Bonjour mes chers, j'espère que vous allez très bien. Donc, on va voir dans cette vidéo les verbes les plus utilisés dans la langue française. غادي نشوفوا الافعال الكثيره الاستعمال اللي نقدروا نستعملوا في الحياه اليوميه ديالنا في اللغه الفرنسيه. غنشوفوا لو سونس ديالها، المعنى ديالها، لي سينونيم، لي كونترير، وغنشوفوهم دون دي فراز يعني في سياقات مختلفه. كنتمنى اي واحد دخل لاشين بور لا بروميير فوا يتابونا، وبالنسبه للناس اللي معايا من ديما لايك ثم لايك وبارطاجيو الفيديو مع الاصدقاء ديالكم. دونك نبداو على بركه الله. On va commencer par le premier verbe, le verbe allumer. فاش كنقول allumer en arabe هي شعلت. Voilà. Donc il y a le verbe allumer et le verbe éteindre هي طفى. Donc نشوفوا un exemple. Le soir tombe, Paul allume la lumière. Donc الظلمه بدات كطيح، شنو دار بول؟ شعل الضوء. Par exemple, Ahmed est un fumeur. ملي كنقولوا احمد est un fumeur مدخن. Il allume sa cigarette. شعل السيجاره ديالو. Le contraire c'est le verbe éteindre. On dit j'éteins la lumière. هي طفيت الضوء. Le verbe accepter, par exemple, on dit j'accepte ta proposition. Moi, j'accepte ta proposition. Donc, عطيتيني واحد الاقتراح، أنا قبلت الاقتراح ديالك. Le contraire, c'est refuser. Il y a le verbe accepter, j'accepte, et le verbe refuser, je refuse. Le verbe compléter, par exemple, nous avons un paragraphe à trop, bien un texte à trop. كنقصدوا ملي كيكون عندنا نص بالفراغات. On dit je complète le paragraphe avec des mots convenables. هي كيكون عندي واحد لونسومبل ولا واحد لو باراغراف انكومبلي غير كامل، وانا خصني نكومبليتي. سا فو دير كوا؟ انا غادي نتروفي واحد لي نون ولا واحد لي مو باش نكمل هاد نورمالمون باش نرد هذاك لونسومبل كومبلي. دونك كيكون عندنا ان لونسومبل انكومبلي غير كامل، كنكومبليتي انا بدي مو اولا بدي تروك باش يولي عندنا داك لونسومبل كومبلي. Le verbe ranger, on dit par exemple dans une phrase Paul, je veux que tu ranges tes vêtements, tes jouets et tes livres. Donc la maman parle à Paul. On كتهضر مع Paul قالت له je veux que tu بغيتك tu ranges تجمع ترتب les jouets, les livres et les affaires. Donc خصك تجمع الكتوبه ديالك اللي طايحين في الارض etc. On dit par exemple ta chambre est bien rangée. هي مثلا الا كان البيت ديالك منظم مرتب مزيان، كل حاجه محطوطه في بلاصتها. الا كان مثلا البيت مشقلب يعني حتى شي حاجه ما في بلاصتها، on dit par exemple la chambre est mal rangée. Voilà. Donc نشوفوا دابا le verbe remercier. On dit merci à quelqu'un. Remercier هي شكر يشكر. On dit merci à quelqu'un. Par exemple quand une personne nous a rendu un service, par exemple شي شخص مثلا قدم لنا un service خدمه ولا خدم معنا ولا عاونا، donc on doit le remercier. Donc on doit lui dire par exemple merci, merci beaucoup, merci infiniment, shukran jazilan, ou bien je te remercie, je vous remercie, كنشكرك كنشكركم etc. Pour remercier Dieu, فاش كنبغيو نشكروا الله on dit merci à Dieu. أو لا l'expression اللي صحيحة grâce à Dieu يا الحمد لله. Le verbe retirer غنشوفوا بزاف ديال السياقات اللي كنستعملوا فيه لو verbe retirer. Par exemple في l'application Facebook on dit par exemple فاش كنبغي نسوبريمي واحد لا بيرسون من لا ليست دي زامي ديالي، دونك شنو كندير؟ كنمشي نكليكي سور لو بوطون ديال retirer de la liste des amis. donc هو الحذف. On dit par exemple retirer de la liste des amis يعني راني حذف داك الشخص من اللائحه ديال الاصدقاء. On dit par exemple retirer par exemple ses mains de sa bouche pour parler. واحد شخص كان داير لي مان ديالو sur sa bouche, donc il a retiré ses mains de sa bouche يعني المعنى انه il a enlevé حيد يدو من لا بوش ديالو pour qu'il puisse parler باش يقدر انه يتكلم. Maintenant, نشوفوا le verbe gagner. Donc نشوفوا واحد l'exemple. On dit par exemple l'équipe A par exemple a gagné le match. واحد الفرقة غلبات
ربحات المقابله فازت بالمقابله فوالا لو فيرب غانيي نقدروا نقولوا باغ اكزومبل احمد va au travail pour gagner du pain احمد كيمشي للعمل ديالو باش يصور طرف ديال الخبز كنقولوا pour gagner du pain المعنى ديال هذه الاكسبرسيون سي gagner de l'argent باش pour gagner sa vie باش يوفر بزاف ديال الحوايج في حياته باش كنقولوا حنا كيصور طرف ديال الخبز يعني باش يصور القوت اليومي ديالو لو فيرب بريباري نشوفوا هذا اكزامبل هذا on dit par exemple pendant que mon père lisait son journal في الوقيته اللي الاب ديالي كان كيقرا له جورنال ديالو maman préparait le dîner maman préparait le dîner المعنى ديالها الام ديالي كانت تحضر كانت كتوجد le dîner اللي هي وجبه العشاء le verbe terminer on dit par exemple il a terminé sa mission avec succès هذاك الشخص انهى normalement la mission داك المهمه اللي عطيناها له avec succès يعني بنجاح le verbe étudier par exemple Paul étudie à l'université Paul يدرس كنقولوا كيقرا يتابع الدراسه ديالو le verbe étudier donc il suit des études يتابع الدراسات ديالو à l'université في الجامعه c'est le verbe étudier le nom c'est l'étude ou bien les études refuser c'est le contraire du verbe accepter je dis par exemple non je ne suis pas d'accord donc انا ما متفقش معاك انا رافض الفكره je refuse ta proposition انا رافض الاقتراح ديالك voilà habiter on dit par exemple j'habite à Rabat j'habite à Rabat donc j'habite à Rabat le verbe sakana yaskun donc ana sakan fi Rabat par exemple le verbe cuisiner donc je peux dire par exemple parmi mes loisirs ou bien ma passion c'est cuisiner بغيت نقول لك مثلا من بين الهوايات ديالي مون باسطون شي حاجه اللي كنديرها في وقت الفراغ ديالي سي كويزيني دونك هو الطبخ كنطبخ لو فيرب بريفيري كنفضل شي حاجه على شي حاجه اخرى باغ اكزومبل جيم توت لي ماتيير سكولير كنبغي جميع المواد الدراسيه مي جو بريفير لي ماتيماتيك لكن افضل يعني شي حاجه كنبغيها اكثر من لي زوطخ جو بريفير لي ماتيماتيك مي كنفضل الرياضيات Alors, نشوفوا دابا لو فيرب كوبي نشوفوا واحد اكزامبل اللي هو علي coupe son poulet avec un couteau علي قطع داك اللحم ديالو ديال الدجاج باش بواحد السكين دونك سي لو فيرب كوبي لو فيرب ديبونسي كيتعلق نورمالمون بالجانب المادي كنقولوا نفق ينفق دونك لو بير a dépensé environ 200 dirhams. الأب نفق حوالي تقريبا 200 درهم. النفقة c'est la dépense. Une dépense, les dépenses هما النفقات. Le verbe poser, donc on pose quelque chose كنوضعوا شي حاجة. Par exemple, Leila pose son téléphone portable sur la table. Leila وضعت حطات التليفون ديالها فوق لا طابل. نشوفوا دابا لو فيرب بروبوزي كاينين جوج ديال لي فيرب اللي كيعنيو اقترح يقترح il y a le verbe proposer la proposition et suggérer la suggestion والاقتراح donc par exemple je propose une idée à mes amis par exemple j'ai proposé à mes amis اقترحت على الاصدقاء ديالي d'aller au théâtre pour assister à un spectacle donc اقترحت على الاصدقاء ديالي نمشيو باغ اكزومبل للمسرح باش نحضروا لواحد العرض مسرح لو فيرب توشي il a touché sa feuille avec ses mains touché هي لمس يلمس قاس نقولوا مثلا لمس الورقه ديالو بالاصابع ولا باليد ديالو كاينه واحد الحاسه من الحواس ديال الانسان اللي هما لي 5 سونس هي لو توشي لازمنا لو كيولي لو نون لو توشي هي حاسه اللمس le verbe visiter voilà j'ai visité normalement la tour Eiffel qui se trouve à Paris زرت برج إيفل الموجود في مدينة باريس
Le verbe visiter, zara yazur. Le verbe essayer, hawala yuhawilu. On dit par exemple, Ahmed essaye de convaincre son ami de ne pas émigrer. Ahmed, normalement, qui de convaincre, essayer de. Dima kan nستعملوا la préposition de après le verbe essayer. Essayer de convaincre, de ne pas émigrer, باش ما يهاجرش. L'émigration هي الهجرة. Utiliser, voilà. On dit par exemple, il faut toujours utiliser le dictionnaire. Il faut, c'est l'obligation. من الواجب يجب علينا utiliser استخدام le dictionnaire القاموس pour traduire les mots, pour enrichir le vocabulaire par exemple باش نغنيو الرصيد المعرفي ديالنا etc. دونك كنتمنى لا فيديو تكون اوتيل بالنسبه لكم، تكونوا استفدتوا منها، تكونوا خديتوا واحد لو بلوس. الناس اللي مازال ما شافوش لا سيري رقم 1 ديال لا لونغ فرونسيز اللي حطيت في لاشين، تقدروا تهبطوا لا ديسكريبسيون تلقاوها. كنتمنىكم ديروا لايك الفيديو، تبارطاجيوه مع الاصدقاء ديالكم، واللي مازال اول مره كيدخل لاشين يتابونا ويقول الاصدقاء ديالو يتابوناو باش تقدر ان شاء الله لا فامي. كنوعدكم ان شاء الله غيكونوا فيديوهات جداد ان شاء الله عما قريب. تهلاو لي فراسكم بزاف.